دوستو، تساں ݙیہدے پیو سو، اڄ جمعہ دی ݙیہاڑ ہئی تے ٻہوں وݙا رش ہے۔ اڄ دا ولاگ جیڑھا ہا، اڄ میرا کوٹ مٹھݨ دا گھوٹ خواجہ غلام فرید دی دربار دے اتے آ۔ ݙیہدے پیو سو تساں دوستو، ٻہوں وݙا رش ہے اڄ۔ اڄ جمعہ ہا، جمعہ پڑھیے سے، جمعہ پڑھ تے میں آکھیا دوستاں کوں ولاگ بݨا تے ݙکھاؤں اڄ۔ ݙیہدے پیو سو دوستو، تساں مزار دے اندرونی مناظر تہاکوں ݙکھیندوں۔ دوستو، تساں ݙیہدے پیو سو، ٻہوں جم غفیر رش ہے اتھاں کر دربار دے اتے۔ اے اندرونی مناظر ہیں۔ دوستو، اے اندرونی مناظر ہن۔ دوستو، اندرونی مناظر ݙیہدے پیو تساں۔ کوٹ مٹھݨ دا گھوٹ خواجہ غلام فرید دی دربار دے اتے آ میں۔ تساں اندرونی مناظر ݙیہدے پیو سو۔ دوستو، دلی سکون ملدے اتھاں تے، دلی سکون، ایمان نال دلی سکون ملدے۔ سارے تھکیڑے، سارے پریشانیاں ختم تھی ویندیاں، دور تھی ویندیاں۔ اندروں تھوڑی جیہا لائٹ دا مسئلہ ہے۔ یا فرید، یا فرید، یا فرید۔ اے دوستو، بیرونی مناظر ہن۔ دوستو، دھمال لڳی کھڑی ہے، دھمال ہی آکھ سڳدو اتھاں کر۔ عشق ہے خواجہ غلام فرید دا انہاں کوں۔ عشق اچ دھمال، جھمر آکھ سڳدو تساں۔ دوستو، دھمالاں پیندے پن، جھمراں کھیݙدے پن۔ ساݙی سرائیکی ثقافت۔ خواجہ غلام فرید دا دربار۔ دوستو، اڄ دا ولاگ میݙا جیڑھا ہے خواجہ غلام فرید دے ناں ہے۔ میرے بھائی، میرے بھائی، میرے ہاتھ، میرے، میرے۔ میری بڑا نہیں ہے۔ ملنگ ودے وے ݙیہدے پیو سو تساں۔ دوستو، ݙیہدے پیو سو تساں بیرونی منظر۔ ٻہوں رش ہا اڄ، جمعہ ہا اڄ۔ دوستو، ہݨ تہاکوں ونڄ تے بیرونی منظر وی ݙکھینداں۔ خواجہ غلام فرید دے ناں دا میوزیم ہے، انہیں دیاں استعمال تھیاں ہویاں چیزاں، مثال طور تے انہیں جیڑھیاں چیزاں اپݨی زندگی دے وچ، لائف دے وچ استعمال کیتیاں ہن، او میوزیم اتھائیں بݨائی کھڑے ہن، او تہاکوں ونڄ تے ݙکھینداں اتھوں دا ماحول۔ میݙے نال ٹچ رہسو۔ دوستو، بڑا سکون ملیے۔ ذہنی ٻہوں اذیت مل چکی ہے کاروبار کر کر تے، ایں دنیاوی حالات کوں ݙیکھ تے ٻہوں پریشان تھی ویندے بندہ۔ لہذا میں اڄ نکل آیا ہاں، میں کہ ولاگ وی بݨیساں تے تھوڑا جیہا ذہن کوں وی ریلیکس کروں اپݨے کوں۔ تے لہذا تساں وی نکل آیا کرو۔ اے ساری زندگی پئی ہے کم ہوندی ہے، نہیں پورائی تھیندی انسان دی، کݙاہیں وی پورائی نہیں تھی سڳدی۔ لہذا اپݨے آپ کوں وی سکون ݙتا کرو۔ اللہ دی درگاہ، اللہ دے بزرگیں، اللہ دی مزاریں دے اتے آئے کرو تے ذہنی سکون، روحانی سکون حاصل کیتا کرو۔ ݙیہدے پیو سو تساں مناظر، ہر شے بھل ویندی ہے اتھیں کے رات ہے۔ دوستو، ہݨ میں ڄلدا پیاں، تہاکوں میوزیم ݙیہدا کھلا پیا تے تہاکوں میں میوزیم ݙکھینداں اتھوں۔ دوستو، جھمر تاڑی ختم تھی ڳئی ہے۔ دوستو، ساݙے سرائیکی جھمر تاڑی دے ٻہوں شوقین ہن۔ جے جیڑھی انہیں کوں پریشانی ہے، او اپݨا مسئلہ حل کر گھندن جھمر کھیݙ تے۔ جھمر کھیݙدن، اپݨے آپ کوں ریلیکس کر گھندن۔ دول آلا ڈھاندے وڄا وڄا تے۔ پریشان ہے دول آلا۔ دول ݙیکھ اپݨے وزن کنوں ایندا دول وݙا ہے۔ ݙیہدے پیو سو دوستو، اپݨے وزن کنوں وی ایندا دول وݙا ہے۔ جتنا ایندا وزن ہے، ہیں کنوں دول وݙا ہا۔ دوستو، جتنا وی ساݙے سرائیکی پریشان ہوون، جھمر تاڑی مار تے اپݨے ذہن کوں خوش کر گھندن، ریلیکس کر گھندن۔ دوستو، تساں، میں ویندا پیا اݙے میوزیم والے پاسے۔ اڄ ٻہوں وݙا رش ہے دوستو۔